باندا عیدی بالو۔ ہاں۔ باندا عیدی۔ ما نوکے گد گورا کہ۔ باندا عیدی سر ما حلوا، حلوا وری۔ یار دکان ہمیشی۔ رنگی دکان ہمیشی۔ اچھا، سپر تو جن کو لگے سوری دوم تو گورا اوپر ہے، اوپر ہے۔ جلال، او جلال، بونڈک ءِ پوچ تیار ہے؟ بونڈک ءِ گد چاری باریں۔ چل، جلدی۔ برے سیدھا۔ بونڈک ءِ گد مو دیرے تیار کتو، بگا تو دو سارا گدانی حالے گرگا وہ یکے۔ من چو ما ایران شتگے۔ تو بلکہ وتی کا وزدان ایران روے شر، روے شر۔ منا گوں تئی ایران ءِ روگ ءِ واسطہ نی۔ تئی ملامتی تئی وتیگیں۔ گڑا گوں تیار نہ؟ گوں تیار باں۔ بی بی۔ تو ایشی ءَ بل، ای تئی گی نئی۔ ای گوں تیار نہ بلو، بلے تو ملامتی تئی وتیگیں، تو کم از کم گدانی حالے گرے تو بیاتکینے۔ نا، نا، منا۔ کچی گدان بارے کجا چیر ترے دے۔ نا، نا، منا اچ صاحب بونڈک ءِ گد لوٹاں۔ تو اے بکے گوں ما چو کتا، اے گد داتگاں، چارکی داتگاں۔ بس کہ مراد سرا تو نہ کپتا، بس کہ گد برتگاں تو۔ تو بلو منی سرا مور، تو حوصلہ کن، تو بیگا بیا، تئی گد آ حوالہ ما۔ تئی بلو، تئی گد تیار باں۔ چے بلائیں چوک۔ چلائے، اے تو خوش تو اے کن، بس واب تو اے۔ اے چے بلائیں چوکی بلو نمازی تو آرتا کو۔ اے بیگا وکائی ہر چے سب مولے تو گد لوٹا۔ ترا بلو حوصلہ کا، تو بیگا بیا، تئی گد ہر وڑا تر تیار بے۔ جتا، جتا، گڑا مست کت گئے، واب تو نہ تو اے۔ ایشا پروا نہیں، چونی نمازی تو آرتا، تئی گد بیگا ہر وڑا تیار با، تو حوصلہ کا برو۔ وکائی من